ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ አሜን ጎይታይ ባረኽኩም መዘምራን ብጣዕሚ የተባረኸ ብጣዕሚ عزيزو እንብዛ يعزيزو ይባረኽኩም ኮሙ ሚክሰር ሽምኩም እንታይ ይባሃል ኩላትኩም ቴክኒሻናት ሙዚቀኛታት ጎይታይ ይባረኽኩም ኢየሱስ ጎይታይ አሜን ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ አሜን አሜን ሃሌሉያ ኢየሱስ ክበር ክበር ሃሌሉያ ክበር ሃሌሉያ ክበር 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 yes ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ እዚህ ቦታ እዚህ ናይ መንፈስ ቅዱስ ቦታ ስለዝኾነ ብኖታይ ንኸይድኒና ኢየሱስ ጎይታይ አሜን ግን ኣብ ልበይ ሓደ ሓሳብ ስለዘሎ ብኡ ክጅምረ ክብሪ ንጎይታይ ይኹን አሜን ሃሌሉያ ዝከኣል ተኾይኑ እዚኣ ክትወርድ ትኽእል ኣይትኽእልን ስለዚ ክሳድኩም ክትቀኑ ኢኹም ቁር ከምዚ ኽእል ኢየሱስ ጎይታይ ክብሪ ንጎይታይ ይኹን አሜን ሃሌሉያ ሎም መዓልቲ ንሪኦ ሓሳብ ናይ እግዚኣብሔር ተስፋ ወይ ኮላይ እቲ ካብ መጀመርታ ዝነበረ ተስፋ እንታይ ምዃኑ ንኸመይ ዝበለ ተስፋ ኣምላኽ ከም ዘዳለወና ንኸመይ ዝበለ ተስፋ ከም ዘድሓነና ብዛዕባ እዚ ተስፋ ዘሎ መዓልቲ ክንርኢና ኣሜን ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ እዚ ተስፋ እዚ ዝበርሃሉ ሰብ ከም ናይ ትማሊ ክኸውን ኣይክእልን ከምቲ ወለዱ ጎረባብቱ ዓዱ ዓሌቱ ዝፈልጦ ከምኡ ክኸውን ኣይክእልን ኢየሱስ ጎይታይ እዚ ተስፋ እዚ ዝበርሃሉ ሰብ እዚ ተስፋ እዚ ዝተንከፎ ሰብ እዚ ተስፋ እዚ ዝለወጦ ሰብ ብሓቂ ሓድሽ ፍጥረት እዩ ምሽ ምክንያቱ ካብዚ ተስፋ እዚ እንታይ ስለ ዝኾና ስለ ዝተወለድና ምሽ ደቂ እንታይ እዩ ዝብለና ደቂ ተስፋ እዩ ዝብለና ቃል ኣምላኽ ደቂ እንታይ ኣይኮና ደቂ ኣጋር ኣይኮና ደቂ እንታይ ደቂ ተስፋ ኢና ደቂ ሳራ ምዃንና ወይ ኮላይ እታ ናይ ሰማይ ኢየሩሳሌም እታ ጊዜን ቦታ እንታ ክገብራ ዘይክእል ክፀልዋ ከርክባ ዘይክእል ስፍራ ዘለዋ ካብኣ እንታይ ዝኾና ዝተወለድና ደቂ ፅዮን ምዃንና ቃል ኣምላኽ ደጋጊሙ እንታይ ገብረና ይነግረና ኢየሱስ ጎይታይ ባሕደልና ስለዚ ናይ እግዚኣብሔር ተስፋ ኣፀቢቑሎም እንታይ ክገብረልና ክበርሃልና ይደሊ ምክንያቱ እዚ ዝሓለፈ 2 ዓመት ጎይታ ኣፀቢቑ ኣብ ልበይ ዘቐምጦ ዘሎ ህዝቢ ኣምላኽ እቲ ብጎይታና ብኢየሱስ ክርስቶስ ተዳሊልና ዘሎ ተስፋ እንታይ ምዃኑ ኣፀቢቕና ክንፈልጥ ንህዝበይ በዚ ነገር ዝኸተዕጥቆ ኣለካ እናበለ ደጋጊሙ ስለ ዝምህረኒ ዘሎ እዩ ነዚ እንታይ ዝገብሮ ዘለኹ ንዝሓለፈ 2 ዓመትን ፈረቓን ብዛዕባ ተስፋ ኣምላኽ ጥራይ ዝምህር ዘለኹ ናይ እግዚኣብሔር ተስፋ ብዝተረዳእና መጠን ናይ እግዚኣብሔር ዕቤት ናይ እግዚኣብሔር ጥበብ ናይ እግዚኣብሔር ከኣልነት ናይ እግዚኣብሔር ዘለኣለማውነት ኣፀቢቑ እዩ እንተኸገብርና ዝጅምር ክርዳእና ዝጅምር ስለዚ ድማ እንታይ ንኸውን ካብዚ ምድሪ እዚ ውፅእ ዝበለ ሰማያዊ ዝኾነ ተሓሳስባ ሒዝና ክንመላለስ ዝገብረና ብሓደልና ኢየሱስ ጎይታይ ኣምላኽ ናይ ተስፋ ኣምላኽ አሜን ኣምላኽ ናይ ምንታይ ኣምላኽ ናይ ተስፋ ኣምላኽ ኢየሱስ ጎይታይ ኣምላኽ ናይ ምንታይ ኣምላኽ ናይ ተስፋ ኣምላኽ መንነቱ ባህሪኡ ዘበለ ኩሉ ናይ ምንታይ ናይ ተስፋ ኣምላኽ እንታይ ዝገብር ኩሉ ግዜ ስለኻ ስለኹም እንታይ ዘለዎ ሓድሽ ተስፋ ዘለዎ ኢየሱስ ጎይታይ ሓድሽ ተስፋ ኣብ ፀፅባሕ እንታይ ዝኸውን መጠኑን ዕንቆቱን እንታይ ዝገበረ ዝኸይድ እናዛየደ እናዓመቐ እናዓዘዘ ዝኸይድ ናይ እግዚኣብሔር እንታይ ኣሎ ናይ እግዚኣብሔር ተስፋ ኣሎ ስለዚ እዚ ተስፋ እዚ ከማፅዋር ሎም እንታይ ክንገብሮ ክንዕጠቆ ኢና ኣሜን እዚ ተስፋ እዚ ኣፀቢቑ ዒንቲ ልቦናና በዚ ተስፋ እዚ ክመልእ ብብርሃን እዚ ተስፋ እዚ ክመልእ ብኡ መጠን ከዓ እንታይ ክንገብር ኢና ናይ እግዚኣብሔር ህላውነት ኣብ ሂወትና እንታይ ክኸውን ክበዝሕ ከሎ ክዓይ ከሎ ክንርኢ ኢና ክብሪ ነዚ ኣምላኽ እዚ ይኹን ኣሜን ስለዚ ሮሜ ከምኡ ኢልዎ ኣሎ ምሽ ሮሜ ምዕራፍ 15 ክንሪኣ ከለና ክወስደኩም ናብታ ቃልት እያ ሮሜ 15 ኢየሱስ ጎይታይ ካብ 10
كلاتكم دات اللهم بوشتكم يسوس قويتا يامي يسوس هاليلويا كابدا حن كابتا أصي شو عتا جميرا خنبوبي يسوس قويتا يامي انتايبل كريستوس نتتسفى أبوتات كزنعوس من تحق أملاخ ويقول لي من تحق أني أملاخ مالتي من تتي حق أني أملاخ حق أني مخانو رؤسو بزح جزء مسكر له نص بينه أملاخ مخانو يسياس كاب معرف 4 ندحر زلون تداريخهم أنا بيني أنت أملاخ بزي كاي كالا أملاخ يلا نيلو دقاقي مخاب معرف 4 ندحر نتوم بتاوتاتن بعنصيتن بحصينن زسرحو تاوتات انتاي مخانو كنتو مخانو طبابم كنتو مخانو ባህሎም ከንቱ መኻኑ ንሳቶም እንታይ ከም ዘይብሎም ዘለዓለማዊ ተስፋ ከም ዘይብሎም ታገይሮሎ አሪዎም አለ አነ በይኔ እንታይ ዝገብር ካብ ቅድም ጀሚረ እንታይ ዝገብር ዝዛረብ ዘስምዕ ዝነግር እቲ አነ ዝነግሮ ካለ ማንም ተخገብሮ ዘይክእል ክበጽሖ ዘይክእል መኻኑ እንታይ ዝገበረ ማለት ደጋጊሙ እስራኤል እንታይ ዝገብሩ ንሱ ትናይ ሐቀኛ አምላኽ መኻኑ ቅድሚውን ድሕሪውን ወላ ሓደ አምላኽ ኢሉ ነዚ ሽም ዝኽጽውዖ ክሕዞ ዝኽእል ወላ ሓደ ከም ዘየለ እንታይ ገይሮ ደጋጊሙ አረዲዮ እንታይ ማለት እቲ ተስፋ ዝህብ አምላኽ ንሱ ተዘይኮይኑ ካለ እንታ ክገብር ከም ዘይክእል ተስፋ ክህብ ከም ዘይክእል እንታይ ምን ትኽገብሩ ምን ትኽርዱ ኢየሱስ ጎይታይ አምላኽና ናይ ተስፋ አምላኽ አሜን ስለዚ ቀጽሉ እንታይ ይብል من تحق أملاخ أقل جزرة زخنة قبل الله سلازر ما خمت كريستوس نخبر أملاخ تقبلكم نحد حدكم تقبلوا أحزاب جنا خمت صحف سلازي أما أخل أحزاب أمس جنا كان نسم كون زمر الله زبل نأملاخ من تمحرته يمس جنوا نأملاخ أنتي من تمحرته يمس جنوا كم بحدشون أتوم أحزاب مس بو خينكم تحققوا مليسو خا كلاتكم أحزاب نقولتا أمس جنوا بزلوا حزبتاتون يودوا سويبل إسياس دما دقيمو اتسر السيك خوني اتي أب أحزاب كجز زتنسق بو أحزاب تسفى خجبرو إيوم يبلي يسوس قويته أحزاب تخجبرو يميلو بو أنت خجبرو تسفى خجبرو يميلو سيز تخمج مرتا زنبرة تسفى تخمج مرتا أملاخ ندك سبات أنت يزجبرو زدالو تسفى مني نيرو قويته أنا يسوس كريستوس بعليني يسوس قويته آمين تزعبه رست مودعتا زي بلو رست تأزيو بقى نعخا خبرخبكو أبز مدرزي زدليو يبلين كسع زبل زقبرون داويت تزعبه رست انتاي نيرو ناي قويتانا يسوس كريستوس مقلاتينيا اتنا نكزيابير بزولو ملآت بزولو سمرتو انتاي جيرو زولو عقيرو زولو كريستوس ناتو انتاي مقبال مقهادي نيرو سلازي انتاي أحزاب انتاي قبرو يلو تسفى زقبرو تخاب مجمرتا زنبرة تسفى تخاب مجمرتا قبلكم كله مالتي مالتي بقى مدرق ممتع كله زي نريو زلنا سيستم زي نريو زلنا فترة كان ممتع زنبرة أملاخ انتاي كوينو زنبرة تعقيرو تسويرو زنبرة تسفى بزعبوي انتاي زقبر زولو زارب زولو مالتي أحزاب نزن تخقبرو يميلو تسفى خقبرو يميلو نقرم أحزاب كميلو يم تسفى زقبر أحزاب كميلو يم تسفى زقبر إسرائيل تزبط سوا نبيات الله ريهم سميعهم تايز قبرو زنقرو أحزاب كن كيتا نقرهم كميلة يوم تسفاز قبرو ملقت زنقرو زنبيلهم كاب أملاخ سميع الزاربهم زي هاللو خنصوص أحزاب تخ قبرو يميلو تسفخ قبرو يميلو مخنياتو أملاخ ناي تسفى أملاخ سلازي قبل بنفس وكف زل على منة انتاي جيروز بلنا أقميت أوز بلنا يسوس قويتاي زلال من تقميت أو خبل كلون تاي مالتي بخاله أبهلا إذا تسفاز خام جمرت قبل بسبات انت جيرونير أقميت أونير سلزي أحزاب حدا وان حدا مدحان خمس مت أقدمهم تاي زنبرو تسفاز نبر بحدل تسفا من الباش دخمت تمثل تخونه بحدل إمنتكم بزي تسفا انت يتقبرنا يتعينه كتوادروا خلهم إمنتو تعبت مثل ويس تسفا أبرزهم بزح جزء بزعبة إمنت سل السبخ إمنت تبرتعز مثلنا إمنت بزي تسفى أنت يتقبرنا هاي تعينه عبل بخا تقميت ظلمت أن تسفى إن إمنت كان تيزخونه حيل زخون
ኣብ ልብኻ ተገሊጹ ዘሎ መጠን ተስፋይ ንእምነትካ እንታይ ዝገብሮ ዝዕዮ ባሕደለ እምነት ኢሉ ነቲ ተስፋ ዝግበሮ ነቲ እንታይ ተስፋ ዝግበሮ ሕጂ ብዙሕ ግዜ ነቲ ተስፋ ዝግበሮ ክንብል ከለና ነገራት ኢና ነቐድም ኩነታት ኢና ነቐድም ገለ ኣጋጣሚታት ቅድሚ ሕጂ በቃ ብዝኾነ ዓይነት መገዲ ኣብ ልብና እንታይ ዝኾነ ዝተቐመጠ ነገር ኢና ነቲ ተስፋ ዝግበሮ ክብል ከሎ ብዛዕባ ፐርሰን ይዛረብ ዘሎ ሓሊፋትኩም ተስፋ ዝግበሮ ተስፋ ትገብረሉ ይኮነን ዝብሎ ኣሎ ተስፋ ዝግበሮ ኦብጀክቲቭ ይዛረብ ዘሎ ኩሉ ፍጥረት እንታይ ዝገብሮ ዘሎ ብትፅቢት ብሃንቀውታ ብሃረርታ እንታይ ዝገብሮ ዘሎ ኢየሱስ ጎይታይ ኣሜን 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 ኢየሱስ ጎይታይ ንመን ይፅበዮ ዘሎ ምግላፅ ደቂ ኣምላኽ ብሃረርታ ዝፅበዮ ዘሎ ፍጥረት ንመን ነቲ ኣባና ተቐሚጡ ዘሎ ክርስቶስ ይፅበዮ ዘሎ ነቲ ኣባና እንታይ ገይሩ ዘሎ ብመንፈስ ቅዱስ ተሰዊሩ ዘሎ ክርስቶስ ንዑ እንታይ ዝገብር ዘሎ ጽበ ዘሎ ኣሕዛብ ከም ቅድማት ሒዞም እንታይ ዝገበሩ ተስፋ ዝገበሩ ኢየሱስ ጎይታይ ሎም መዓልቲ መንፈሳዊ ህይወትና ክሕይል እንተዳ ኮይኑ ናይ ብሓቂ እዚ ተስፋ ዝኽበርሃልና ኣለዎ ብሩኻት ልዕሊ ኩነታት ክንመላለስ ተዳ ኮይና ልዕልቲ ኣብዚ ምድሪ እዚ ዝንገረና ዘሎ ዜናታት ክንመላለስ ተዳ ኮይና ሃየር ላይፍ ሒዝና ክንመላለስ ተዳ ኮይና ተስፋ ኣምላኽ እንታይ ክገብረልና ኣሎ ክበርሃልና ኣሎ ናይ እግዚአብሔር ተስፋ ንጸሎት እንታይ ዝገብረካ ዘበርታዓካ ናይ እግዚአብሔር ተስፋ ይገጹ ክደል እንታይ ዝገብረካ ጽምኣት ዝሕድራ ውሽጥኻ ዝተገልጸ ተስፋ ኢየሱስ ጎይታይ ስለዚ ነቲ ተስፋ ዝግበሮ ነቲ ኮኔሌ ዝደጋግሞ ዘለኹ ካል መዓልቲ ኣናብባኹም ምን ተቕየር ኢለ እንታይ ዝገብሮ ዘለኹ ኮኔሌ ዝደጋግሞ ዘለኹ ነቲ እንታይ ተስፋ ዝግበሮ መን ክርስቶስ ተስፋ ዝግበሮ ኣሕዛብ ብኡ እንታይ ዝገብሩ ተስፋ ዝግበሩ ኦኬ ብዙሕ ግዜ ዕብራውያን 11 ነቂልና ካብቲ ዓውዳ ስለ ነንብባ በቃ ነቲ ተስፋ ዝግበሮ ናህና ግምታዊ ተስፋ የእቲና ኢና እንታይ ንገብራ ንቕፅላ ብሓደለ ስለዚ ዕብራውያን ምዕራፍ 11 ንጀምር ሶሪ ምዕራፍ 10 ነቒ ቅድሚኡ ግን ሓደ ነገር መበገሲ ቃለይ እንተ ክትሕዘኩም ግን ኣሕዛብ ብኡ እንታይ ክገብሩ እዮም ኢሉ ተስፋ ክገብሩ እዮም ይብል ብሓይሊ መንፈስ ቅዱስ ኣዝኹም ብተስፋ ምእንቲ ክትህብትሙ ዘየደልያ ዘለኹ ሎም መዓልቲ እዚ ኣብ ማእኸልና ክፍፀም ኢሎም መዓልቲ ኣሜን ብሓይሊ መንፈስ ቅዱስ ብተስፋ ኣዝኹም ምእንቲ ክትህብትሙስ እቲ ናይ ተስፋ ኣምላኽ ኩሉ ሓጎስን ሰላምን ዘበለ ብእምነት ይምላእኹም መን ትናይ ተስፋ ኣምላኽ ኣሜን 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 ኣምላኽ እምነተይ ያበርትዓለይ እምነተይ ይሕይለለይ ኣዕብየለይ ክትብሎ ከለኻ እንታይ ዝገብር ኣምላኽ መፂ መሲልኩም መፂ ተስፉ እዩ ዝህበካ ምክንያቱ ካብ ተስፋ ወፃኢ እምነትካ እንታይ ክትኮን ኣይትኽእልን ክትዓቢ ትኽእልን ናይ እምነትካ ነዳዲ ናይ እምነትካ ጀነሬት ዝገብሮ እንታይ ናይ እግዚአብሔር ፕሮሚስ ናይ እግዚአብሔር ተስፋ ባሕደልና ዶ በፅሓኩም ኣሎ ዲ ድምፀይ በፅሓኩም ኣሎ ኢየሱስ ጎይታይ ኣሜን ዕብራውያን ምዕራፍ 10 ንኺድ ዕብራውያን ምዕራፍ 10 ሃሌሉያ ጄላቫንታራ ላቫዲያና ማንቶሮሎቦስ የስ እዚ ቃል እዚ ሎም እንዳተማሃርናዮ ፈውሲ ክኸውን ሃሌሉያ የስ ፈውሲ ክኸውን ዝሕመኩም ዘበለ ቃንዛ ዘበለ ቸግበርዎ ይኹም ቸግበርዎ እንዳተማሃርኩም ቸግበርዎ እግዚአብሔር ጄላቫንቶሮሎቦዲያና ማንታራ ላቫዲያ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ቸግበርዎ ይኹም ጎይታ ስለ ዝነገረኒ ከም ዝብለኩም ዘሎ ባሕደል ቸግበሩ ዘቐንዝወኩም ክፋል እንዳስተውዓልኩም ጎይታ ባርኽካ ኦኬ ዕብራውያን ምዕራፍ 10 ኢልና ምሽ ካብ ምዕራፍ 30 ክንርኢና
sorry ዕብራውያን ምዕራፍ 10 ካብ 30 أزارت على فن يسوع قويتاي سلازي إبراهيم معرف عسرته إبراهيم معرف عسرته طيب لنا كاب 34 جميرة زحايشن زنبرن جنزب على سماي كم زلكم فليتكم مستم أسرات أنت خنا مكرات أقولكم مجبات جنزبكم دم أنت خنا بحجوس تعجزكم إن بارس نتبوزح عسب زلوا تبعتكم ما يدربيو فقاد أملاخ ناجبركم نتا تسفام أنت قطر بواس تعجزتي يدليكم الله سيزب زعما متى يزارب زلوا استسفازي كاب معرف نام معرف ندهنا وتزمته حسابي أنت يزقبر زلوا زارب زلوا بزعبا مدراو تسفا زيكونه بزعبات خم جمرت زنبره اب املاخ تقميطو زنبره تسفا حجيغن بودو استغلص تسفا بزعبو انت يزغبر زلو زارب زلو يسوس غويتاي حجري اندايلو مالت ገና አዝዩ ቁርብ ዘመን እዩ እቲ ዝመጽእ ክመጽእ ኣይክዱንግን ከኣ እዩ ጻድቕ ግና ብእምነት ይዝነብር ንድሕሪት እንተተመልሰ ድማ ነፍሰይ ብውባህ ኣይብላን ንሕና ግና ምስቶም ምድሓን ነፍሶም ክረኽቡ ዝኣምኑ እምበር ምስቶም ናብ ጥፋት ንድሕሪት ዝምለሱ ኣይኮናን ምስ በለሽዑ እምነት ግና ነተስፋ ዝግበሮ ርግጽ ምግባር ኢሉ እንታይ ይገብር ይቕጽል ማለት እዩ ባሕደላ ስለዚ እዚ ተስፋ ዝብዛዕባ እንታይ ይዛረብ ዘሎ ማለት እዩ ብዛዕባ ከም መጀመርታ ኣምላኽ ብነቢያትን በኣቦታትን ገይሩ እንታይ ዝገበሮ ብዙሕ ሰዓም ብብዙሕ መገዲ እንታይ ዝገበሮ ዘቐመጦ ተስፋ ሓደ መዓልቲ ሓደ መድሓኒ ክመጽእ ምዃኑ እንታይ ዝገበሮ ዘቐመጦ ተስፋ ነዚ ተስፋ እዚ እንታይ ዝገብሮ ዘሎ ዝነግሮም ዘሎ ማለት ስለዚ ጻድቕ ካብዚ ተስፋ እዚ ንድሕሪት እንታይ ተመሊሱስ ነፍሰይ እንታይ ትገብረነ ባህ ኣይብላን ኢሉ ስለዚ ንኣምላኽ ዝሕግሶ እንታይ ኣብ ተስፋኡ እንታይ ምግባር ደው ምባል ተስፋኡ ህያው ተስፋ ምዃኑ እንታይ ምግባር ተረዲእካ እንታይ ክትገብር ደው ክትብል ካብዚ ንኣምላኽ እንታይ ዝገብሮ የለን ዝሕግሶ ነገር የለን ማለት እዩ ክብሪ ንጎይታ ይኹን ክብሪ ንጎይታ ይኹን ኣሜን ኣሜን ኢየሱስ ጎይታ ኣሜን ዶ ስለዚ ኣብዛ ነጥብ እዚኣ ወይ ኮላ ኣብዛ ሓሳብ እዚኣ ከይወፃእ ከለኹ ሓደ ሓሳብ ከርእየኩም ንኣምላኽ ዘስምሮ እንታይ ምዃኑ ርኢና እምነት ምዃኑ ምሽ ብዘይ እምነት ንኣምላኽ እንታይ ክገብሮ ዝኽእል የለን ከስምሮ ዝኽእል የለን ሕጂ ንኣምላኽ እንታይ እምነት ተስምሮ እንታይ ኢልኩሞ ኣብቲ ውሽጢ እምነት ተዓቂሩ ዘሎ ናይ ተስፍኡ ምኽሪ ስለ ዝተረዳእከ ኣብ ክርስቶስ ጠቕሊሉ ኣቐሚጥዎ ዘሎ ክብሪ ኣብ ክርስቶስ ጠቕሊሉ ኣቐሚጥዎ ዘሎ መዝገብ እንታይ ምዃኑ እንታይ ስለ ዝገበርካ ስለ ዝበርሃልካ ብሓደልና ኢየሱስ ጎይታ ሎም መዓልቲ ናይ ቅብኣት ናይ ሓይሊ ናይ ህላውነት ኣምላኽ ምስጢርና እንታይ ንገብር ዘለና ንዛረብ ዘለና ጎራሓት እንተዳ ኮይንኩም በላሕት እንተዳ ኮይንኩም ክፉት ደገ ሰማያት ሒዝኩም ትመላለሱሉ ምስጢር ኢና እንታይ ንገብር ዘለና ንዛረብ ዘለና ተስፋ ጽውዑ እንታይ ምዃኑ ምእንቲ ክትፈልጡ ተስፋ ጽውዑ ካብ መጀመርታ ካብ ጥንቲ እንታይ ነይሩ ማለት እዩ ጽዋዓ ነይሩ ማለት እዩ there was a calling ኣምላኽ እንታይ ዝገበሮ ዘዳለዎ ጽዋዓ ነይሩ ኣብ መን ጠቕሊሉ ዘዳለዎ ኣብ ክርስቶስ ወዱ እንታይ ገይሩ ጠቕሊሉ ዘዳለዎ ጽዋዓ ነይሩ ነዚ ጽዋዓ እዚ ካብ ቅድሚ ምስራት ዓለም እንታይ ዝገበረና ብለና ዝሓረየና ዝመደበና ዘዳለወና ነዚ ኩሉ ዝገበረሉ ምክንያት ከ እንታይ ኣምላኽ ፍቕሪ ስለ ዝኾነ ኣምላኽ ስለ ዘፍቅረካ ባሕደላ ምናልባሽ ኣመፃፅኣና ብሓደጋ ዝመስል ክኸውን ይኽእል ምናልባሽ ወለድና ሓሪቆም ሓደ እዋን بحدة جاي خمسة خيلهم نخون خله نعمل خ جنتاي كنا في سوم معرف حدا تصير بعد انتاي يزبلون كم تي بفقري يزبلون مش كم تنتاي بفقري ساز أملاخ كم مجمرتا زدالو تسفى انتاي يو أجديدو انتاي لكم نيك زابير فقري بحرلنا ندق خمسي
نابز عالم زي مسام تخمو أبصحين أبهرون تعبيبهم ديو نعم زخون انتي تدالو له مچو سفرة تدالو له مش انتي سلا زخونك ولاد سلا زخونك أبو سلا زخونك أدى سلا زخونك بحرل يسوس قويتاي يسوس قويتاي آمين سلا أملاخ كاهم يجيرو نيتسفى أملاخ يخبلنا خلو بخالا بحالا إجزابير تاي سلا زخوني سلا زفكرك يسوس قويتاي آمين سلا أملاخ ناي تاي أملاخي ناي تسفى أملاخي سلا أملاخ جسمرو ويقول لنا أملاخ ناي بحق أبز مدرزي التعيو نا أملاخ هي وتقبرو إمنت كتقول استراخينا أبزي تسفازي تعاقيرو زلو مخرى أملاخ انتخ قبرنا له كبرها لنا خلنا يسوس قويتاي هاليلويا إفسهم معرف حدا خصدكم هاليلويا جيلافان ترى لافاديانا مانتوس هاليلويا كم تب فقري أبكرنيو قدسانين منكب زي بلو من منتخنكون كدمي مسرات عالم بو زحارينا بمنتاي بو أمن أب كريستوس انتاي سلا زخونه فقري سلا زخونه أملاك كفقر وصا يقبرني لو معلتي حدا نجارات خمسة صحياي أب حلناهم استقمت أخالي لكم بدل أملاك سليخهم ولا حنت قط عيبل كورا يبل بحرل كورا يبل سليخهم كورا بكريستوس عزوز تسفاي زلو بحرل سليخهم تاي زلو عزوز زخونه مودعتا زي بلو تسفاي زلو سلازي أملاخ بنايزل على ما فقري انتي غيرنا أفكرنا أوكي ناب حسب يكم لس بتفقر بوت صقونا نوداسي خبر صقو بفتاو فقادو بيسوس كريستوس نرؤس ولود كنكونو قدم مدبنا مسبله ناب عسرت شدش خي نحن عسرت عموشه سلازقا أنا اتابو قويتانا يسوس كريستوس أبخاتكم زلا امنت نخلهم قدسان زلكم فقرن مسمعكم بتصلوتي إن ذكركم كيف كركو سليكم أمسجنا الله أملاخ قويتانا يسوس كريستوس أبو خبري بفلتأتو منفس ربن منفس مقلات من تخبوكم أمو عند لبكم بريهو تسفات وعو انتهي مخانو هبترس تخبرو أب قدسانون انتهي مخانو خطفلتو اتسلي الله أملاخ كابزي أيدي لياز الله حجي هوري باولوس تايجيرو سبي فيسون زمال اختزق صحفة لهم كله مجمرتا اتي كان مجمرتا زنبر الزل علماو مخرى أملاخ انتاي نجيرو እግዚአብሔር ካብ ቅድሚ ምስራት ዓለም ታይ ዝገበሮ ዘዳለዎ ግብሪ ከምዘሎ ዘዳለዎ ተስፋ ከምዘሎ ይንታገሮ ነጊሮ እዚ ተስፋ ዝን ተራ ተረዲዎም ጥራይም ተخገብሩ ዝኸሉ ኣብዚ ምድሪ እዚ ውጽኢታውያን ክርስቲያናት ኮይኖም ክመላለሱ ዝኸሉ ባሕደለ ናይ ክርስቶስ ተስፋ ዘለዎ ሰብ ኣብዚ ምድሪ እዚ ውጽኢታዊ ከመይ ምዃኑ ዳሕራፍቲ መወዳእታ ክንርአና ግን ውጽኢታዊ ህይወት ክትመላለስ ተራ ኮይንካ ልብኻ እንታይ ክመልእ ኣሎ ናይ ክርስቶስ ተስፋ ክመልእ ይኽእል ናይ ክርስቶስ ተስፋ እንታይ ክገብረካ ኣሎ ክቆጻጸረካ ኣሎ ክብርን ጎይታ ይኹን ኣሜን ኢየሱስ ጎይታ ሕጂ ደይ ካብ 19 ኣምላኽ ንክርስቶስ ካብ ሙታት ኣተንስዩ ኣብ የማኑ ኣብ ሰማያት ምስ ኣቐመጦ ኣብታ ትመጽእ እውን እምበር ኣብዚ ዓለም እዚኣ ጥራይ ዘይኮነ ኣብ ልዕሊ ኩሉ ሽመትን ስልጣንን ሓይልን ጉይትነትን ዝስመስም ምስ ኣርኣሶ ነቲ ሕልፊ ዘለዎ ዓብዪ ሓይሊ ኣባና ንኣምን ዘሎና ከም ስልጣን ሓይሉ ኣብ ክርስቶስ ዝገበሮ ግብሪ ንስኻትኩም እንታይ ምዃኑ ክትፈልጥዎ እጽልየልኩም ኣለኹ ባይ ዘ ወይ ኤፌሶን ከተጽንዖ ከለኻ ልብኻ ተስፋ ከይመልአ እንተዳ ወፂኡ ከም ብሓድሽ እንታይ ክትገብር ኣለካ ከተጽንዕ ኣለካ ምዕራፍ ሓደ ጥራይ ተኣኽለካ ተስፋ ኣምላኽ ክትመልእ ምዕራፍ ሓደ ደጋጊምኩም ተዳንቢብኩሞ ልብኹም ተስፋ ኣምላኽ መሊኡ ክወፅእ ናይ ግድን ባሕደለ ኢየሱስ ጎይታይ ኣሜን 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 ሃሌሉያ ክብሪ ነዚ ጎይታ እዚ ይኹን ሕጂ እንታይ ዝብለና ዘሎ
نتي أملاخ عبودو أبغيتنا يسوع كريستوس بفلاي كموت كتنسأ خلو زجبرو جبري أنتي مخانو خطفلتو أنتي جبركم الله اتصلي لكم الله مغنياتو زجبري زخ جبرو خلو يبلانو نتي منتخا عم مسكال فتصم حاتيات زخانة فتصم حاتيات زخانة بك حاتيات زخانة نعو كموت كتنسأ خلو نعو هي وكجبرو خلو كم يزبل الجبر مخانو إزنتاي مخانو خطفلتو أنتي جبركم الله اتصلي على خلو مغنياتو زي حيل زنتا دا تنكيفك حيل موت أبز مدرز خسارنا جدا بحرل حيل موت أبز مدرز خسارنا جدا مبلشاو زبالة كورابشن زبالة دخام زبالة خسار انتاي نجدا يسوع قويتاي يسوع قويتاي بحرل أوكي هجي إذا جبر زي أب كريستوس جبرو جبري أملاك كم جمرت أنت يزجبرو زدالو تسفى من بارينا لما أنت خنجبر كنري أحزاب تسفى زجبرو وخبلنا خلو أحزاب كابت أنت أتحيزهم تسفى زجبرو وخبلنا خلو إذا تسفى أبز مدري زخ جلس كله ما عليه زي يقول حيل خمس جلس أنت يسلس زجبرو سلس تردي مالت ما عليه زي يقول أنت حيل كم جرنا هنجلسه أبز قال زي أخ جلس كله سي نتحلف زلوا عبي حيل الوان حلفي زلو عبي حيل كما رأيت سكمبوا نتحلف زلو عبي حيلي نتحلفي زلو عبي حيلي the surpassing greatness of his power is سلازي أبتنسى استقلت حيلي قويتنا يسوع كريستوس نموتن نسيولن سعيرو زوج الله حيلي أفترة كمان كم عينت حيلي تراي يخون قبل كل أملاخسي كم تي قويتا قتسو خلو استقلت حيلي كم عينت حيلي ملاك تري أمي فلتني شنتات تري أمي فلتني حلقات تري أمي فلتني principalities ري أمو زي فلتو متن حيلي اتزلع على تدا ultimate حيلي نا قويتنا يسوع كريستوس تايزخونه له زوج الله حيلي يسوع قويتا سلازي يسوع قويتا يخن بالكلنا بزعبا من تاي قويتنا نزارب زلنا قبل العلم من تاي تقميط الزلو أبز حلف أبي حيلي قويتا خوينو تقميط الزلو أبي ما أملاخ تقميط الزلو كم يخا قويتا يخاتل لله خمالتي am I making sense نتصل زارب الله يسوع قويتا يخاتل كلها قويتا أفتا قويتا تبل كالسي أنت يخاتل لله أب حلف زلو أبي حيلي أنت يجير زلو تقميتو زلو قويتا يخاتل زلخ نخل أنت خجبر زغل overturn جبر زغل نخل خلوت زغل نخل أنت خجبر زغل أبي يدوس المخرع أملاخ أنت خوني له خسلت إلهمش كم ريل والله يساس أبي يدو أنت خجبري خسلت الله له مخرع أملاخ أنت يجبر له يسلت الله إذا تسفاز ثلاثة جليس أبي واتك خامي زخم كريستوس أبي واتك أنت ثلاثة جليسوسي أبي يدك مخرع أملاخ أنت خوني جمر خسلت يجمر آمين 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 ده أنا بزح آمين بقول يبلني جن قال قالجن تحباب رويه بحرل يسوع قويتاي إذا تسفازي جلزه أبي واتكم يجلزه إذا تسفازي متى زي بقوله حلف بزلوا أبي حيل يجلزه هاليلويا آمين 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 إذا نايب حق لهم معلت أنت أحرر لكم كم زجيرنا أملاخ زحق سنة قريلة مخنياتو ناي كريستوس دوموز إذا تسفاز خردنا منتي عصبو خركبي زبالو دوموز خركبي زبالو ناي إذا تسفاز نمنتي علامة أبز مدري إذا خمس متى نمنتي علامة خمس موتة نمنتي علامة خمس سنة نمنتي علامة أبي من أملاخ خمس تقمتة أنت جيرلك كبر هالك خلق خبز لعل نقولت أنت إذا قبريله زحق سيله سلازي بإمنتنا أملاخ أنت خمس قبرو كم زسمرو أقدم أنت إذا قبرنا زلق على أملاخ نقرنا زلق كبرنا نقولت هاي هاليلويا يسوع قويتاي سلازي نزي حلف زلو أبيو حيلي أبانا أنتي نقبر زلنا أنتي نقبر إن أمن زلنا يسوع قويتاي إن أمن زلنا أنتي سلاز خونة تسفى أملاخ سلاز برهالك عبز تسفى زي تقميتو زلو تعقيرو زلو حلف زلو عبي حيلي أنتي سلاز خونة لك سلاز برهالك
أبانا نأمن زلنا أنتي مخانون أنتي من تخت قبره ما أنتي ها كتفلتو إذا كتفلتو تبلك كصنع خلقه epignosis تبلك عليه بزح جديد استكا epignosis مالت أنتي مالتي experiential knowledge مالت تمكير كان أنتي تقبره تفلتو بحرنا نقوله حاوي زكاة المخانو زي فلت على نار ها الله بحرنا الله دي نفلتين عمش يقاتل يحرر يقاتل بخم ياخذ فليتكم ها at some point ويروسن ነገር حسكم اللهم ወይ ሰብ استقاصل ريكم اللهم ስለዚህ እንታይ ጌርኩም ማለት ነፍስኩም እንታይ ጌርኩም ሚሄርኩም አምሽ ሓው እንታይ ገብሪ ቅድም ይብልኻ ከሎ አይርዳካን ዳሓር ግን ሓደ ሰብ ተመሽጦም ስራኻይ ወይ ዝኾነ ነገር ምስኮነ ግን እንታይ ትገብር ኦኬ እዚ ولا صحاب تخونه نمرأي انتي حدقنيا يلك انتي تقبر تدمدم انتي جسد قبرك ستمكر كايو حق سلازخونه انتي مخانو من تخت فلطو زبلو زلو نز حيلزم من تخت تستمغرو ويزو زلو يسوس قويتاي نز حيلز انتي من تخت قبرو ما انتي كتستمغرو ما انت خترمسسو بز حيلز اختاتو خطوصو ما انتي يسوس قويتاي يسوس قويتاي آمين سيزي يسوس قويتاي خلنا كلنا انتين نقولنا أبزل علزي كل عينة شمتاتن حلق النتاتن بكل عينة حيل انت جير زلو جازي ومالي خزلو قويتاي يسوس قويتاي زحجب منفس كل صابانا انت يالو حديرو هاليلويا منفس كدوس نزي خيرين انت جيرو ابانا حديرو زلو آمين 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 يسوس قويتاي so نزي حلف زلو عبي حيلي أبانا نأمن زلنا قم سلطان حيلو أب كريستوس زغورو جبري نسخاتكم انتي مخانو خطفلتو اتسلي لكم الله حجي كلايك انتي له كم سلطان حيلو أب كريستوس زغورو جبري له كم سلطان حيلو انتي زغورو أب كريستوس زغورو حيل كونيليز دغاغمو زلو بحدل كم سلطان حيلو دايما لا تمثلكم the ultimate authority ናይ አምላኽ ኣብትንሳኤ እንታይ ኮይኑ ተጋሂዱ ኣብትንሳኤ እንታይ ኮይኑ ተገሊጹ the ultimate ከም ስልጣን ሓይሉ እንታይ ማለት እዩ አምላኽ ብዘይ ዝኾነ ምቁጣብ እዩ ንሞት እንታይ ገይሩ ሙሉእ ሓይሉ ገሊጹ ቫንኪሽ ገይሩ ኣጥፊኡ ደምሲሱ ስለዚ ሞት ኣበይ ኣሎ ሓይልኻ ተባሂሉ ሸ ባሕደለ ሞት ኣበይ ኣሎ ሓይልኻ يسوس قويتاي موت أبي الله حيلخ مخنياتو إمنت نتسفاز قبورو انتاي مقباري له رقت مقباري نايت زير رأخ انتاي مقبار مرداي شعو كلهم توم نإمنت السمسكر اللهم جاقانو داريخمهم نوين انتاي حيل يمسيرو نايموت حيل يمسيرو أيقونا كلهم أبلع الموت انتا خمس قبورو كم استمالالسو جن نموت كو خسعرو اندخالوس علم نعوم سلازيت بقع خوينا سلازرخبوا كنت خمس قبر زحيش املاخ الدليلهم كم زلو خمس راي انت يقبرنا ينقرنا يسوس قويتاي سلازي كم سلطان حيلو زغبرو قبل كله انت ماتو اغزابير عودو زغبرو قبري بزي زخونه عينت مقطاب يغيرو انتي من تنقبر نحنا خ بزي زخونه مقطاب ولد املاخ من تنكو مولو ولد املاخ من تنكو كبرنا زام لاخذيو كبرنا زغويتا زيو اسكعلل تهابونه زغويتا هاليلويا جينا بانتارا لا باديانا مانتورو لوبودو هاليلويا هاليلويا ስለዚህ انا املاخ እንታይ ንገብሮ ነምልኹ አነ ብሩኻት ሶሪ ክጽልኹ ለኹ ስለ ነገራተይ ክጽልይ ከለ ክጽልኹ ለኹ ንኣምላኽ ከምልኹ ጥራይ ዝኸ ምክንያቱ ኣብ ክርስቶስ ዝገበሮ ግብሪ ስለ ዝበርሃለይ نايز عالم نايز مدري نجارسي بقى خمسة دست خسكوس تخينو سماعة كمان بحرل يسوس قويتاي يسوس قويتاي مخنياتو تأب كريستوس زغبورو جبري نايب حق انت دابريه لنا خوينو سي أبز مدري زي نتاخ جبرنا زخليله لبنا خونو نو زخل عرستيلا بحرل بروخات كابرستات نوصا كابرستات نايد نقول نوصا
ስለዚህ ነብርሃም ታይሎ زحيش كتما ريو لنا أقدم زحيش انت كتما ريو أملاخ زهاناتيا أملاخ زمسرتيا دول مسرت زلوا انت خد زي تخل كتناوت زي تخل كتنكتكت زي تخل كل نانكتكت جن تاي تقبر بما انهم كتكت زي تخل انت يري صنعت كتما ريو أبز مدرز انت زي بلا زخون عينت مسرت زخون عينت صلوا ويقول لي دعم منشي ما بقى زي بلا مش مدرز الرقب زي بلا انت يجيرو منقصري يسوع قويته يسوع قويته آمين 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 سلازي إبراهيم عسل تخل تخنري يقول لنا أنت يزول لنا هاليلويا جزء سلازي تجبر خن ملا سينا كم سلطان حيلو أكرسوس تايز زجبرو جبريل ولو هاليلويا هاليلويا إبراهيم معرف عسر تخلطة خصدكم من لا سينا نزه هاليلويا هاليلويا yes thank you Jesus من تزي نحنا دما بخندز زأكل دبنا مسكر تخيبنا خلنا نخلو زخبدنا نتزت أبكنا حاتيات نرحق بتا أبك مينا تحانسي صلنا زلو بمكرا دما خاب تعجستي نوجي نابت حفرتنا يعقو سلتا أبك ميزول لحقو سيلو مسك اللي تعجسه أب يمان أملاخ التقمتن جمار أمنتنا دمداميان يسوس نتأمت من تخيت دخمون نفساتكم كي حللان نتي كاب حتى أنا برؤسو خندزم زأكل متصرار التعجسه ذكروه مسبله مودة تزولو حسب كوزكم هاليلويا يس دايبر يسوس ما كله حدش كيدان يلو تصيه أصلاً أربعة نبي يسوس ما كله حدش كيدان نبتي كاب دم أبيل زحشة زارب من صق دمن بتحكم علىهم سيزا تسفازيا نفتوشت مجارجان تاجراتنا يأتيها نامش بعرفش دوشان تاي نفتوشتي مجارجا تأتونا ملها كم زلون تاي قبرنا نقرنا انتي زغنا دول زغنا ملها مالت انت قبر زي كل كله أبزوري زلو خناوز توعو عقل كله خمكخ كله استسفازك انتي كون زي كل كتنكف كتقول زي كل تسفى انتي تجرنا خم زلو توهيبنا خم زلو زقال زي نقرنا شو سنة 4 تايبل نبي يسوس ما كله حدش كده نبي تخاب دم أبي زحش الزارب من صقدب بتحكم علىهم أتوم أمدري خزاربهم كله أبيهم كاب زيهم لطوس نحنا نتي كاب سماي الزارب الناس زباننا خاب النمر له كده كملنا خنا ملت سلازم نتزاربكم زلوا خيت أبيو تتنقوا شعو إلو كرنسينا يزي كرنسينا سي بزعباي بزيادة هيز قبل زلوا زارب زلوا شعو نمدري أنكت كتايلو شعو أملاخ ناموسه انت خبر كله كورت كله حق خبر كورت كله مدرن تاجرايلو عنكت كتايلو حجنا حدا جيزه دقيمن سماي كم زنكتكت كغبرو ينبر نمدر تراي كونكون إلو ها دايل تسفى يسوع ويته آمين من كنت قاعد تسفى هنا أنا من كنت قاعد معنا أنت تسفى نمنتاي تسفى خوين من كنت قاعد زبلس نمنتاي تسفى خوين سمايت انتاي كون يلو ها كان كتكتي نزق دقي منتخب انتاي يبلالو تسفى يهبي لي قال يتوزل يسوع قويته حجي تا حساب ريوا ورد لكم ازي حدا غيزه دقيمه مبالكا اتزين كتكت من تخصنعسي اتزن كتكت فطور ስለዝኾነ ምልዋጡ እያ ተመልክት ዘላ አምላኽና ዝባል ሓዊ ስለዚህ ንሕና ዘይተንቀጥቅጥ መንግስት እንቅበል ካኮናስ ናአምላኽ ብዝሐግሶ ቅዱስ ምኽባርን ብፍርሃት እናገልገልና እንታይ ንግበር ነመስግን እዩ ኢየሱስ ጎይታ ስለዚህ እዛ ተስፋ እዚኣ ዝተገልጸሉ ሰብ እዛ ተስፋ እዚኣ ኣብ ህይወቱ እንታይ ዝገበርቶ ዝተቆራጸጸረቶ ሰብ ብዝኾነ ዓይነት ኣርእስቲ ክንቅጥቀጥ ኣይክእል እኮ ዳ እዛ ተስፋ እዚኣ ንኹለንቱን እንታይ ትገብረላ ውሽጡ ኮይና ትልውጦላ
መንግስት አምላክ ከም ዝትመስል ኢልዋ ምሽ ጎይታ ክዛረብ ከሎ ከም ማይ ቢሕቕ ትመስል ኢልዋ ኣብ ምንታይ ኣብ ሰለስተ ሳቶን ሓሪጭ እንታይ ዝኾነት ዝተለውሰት ኩሉ ክሳዕ ዝበኩዕ ኸ እንታይ ዝበለት ዝተለውሰት ማይ ቢሕቕ ትመስል ኢልዋ ንኹሉ እንታይ ክሳዕ ትገብሮ ክሳዕ ዝበኩዕ ኩሉ ክሳዕ እንታይ ዝኾን ትራንስፎርምድ ክሳዕ ዝኾን ክሳዕ ዝልወጥ ኢየሱስ ጎይታ ስለዚ ተስፋ ኣምላኽ ዝተዋሂብና ዘሎ ተስፋ ኣምላኽ ህያው ተስፋ ንኹሉ ዘንቀጥቅጥ ንርእሱ ግን እንታይ ዘይኮን ክንቅጥቀጥ ዘይክእል አሜን ዙርያኹም እንዳተናወፀ ኸሎ ዙርያኹም ጧዕዋዕ እንዳበለ ኸሎ ዙርያኹም እንዳመኸኸ ኸሎ ኣብ ውሽጥኹም ዘሎ ተስፋ ግን እንዳተኾለዐ መፅእ ኣብ ውሽጥኹም ዘሎ ናይ ክርስቶስ ሪያሊቲ ግን ኣፀቢቑ እንዳደመቐ መፅእ ብርሃኑ ከም ናይ ሸውዓተ ፀሓይ እንታይ እንዳገበረ እንዳደመቐ ክሳዕ ዝመፅእ ክርስቶስ ኣባኻትኩም እንታይ ይኾን ህያው ኮይኑ ስለዚ ክርስቶስ ኣባና እንታይ እዩ ተስፋ ክብሪ እዩ ዝብለና ኣሜን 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 ኣባኻ ሓዲሩ ዘሎ ክርስቶስ ናይ ምንታይ ክርስቶስ እዩ ናይ ብርትዐ ናይ ሓይሊ ናይ ትንሣኤ ክርስቶስ እዩ ናይ ክብሪ ክርስቶስ እዩ ንብዘሎ ሕልፊ ዘሎ ዓብዪ ሓይሊ ብዘሎ ስልጣን ኣምላኽ እንታይ ገይሩ ዘሎ ተቐሚጥዎ ዘሎ ኣብ የማን ግርማ ተቐሚጥዎ ዘሎ ክርስቶስ ኣመን እዩ ዘሎ ሕጂ ኣባይና ኣባኸምን ዘሎ ኢየሱስ ጎይታ ስለዚ ሎም መዓልቲ ኣብ ህይወትና ክልወጥ እንደልዮ ዘለና እንታይ ብዙሕ ነገር ርግፀኛ ብዙሕ ነገር ኣፍታ ናይ ጸሎት ኣጀንዳኹም ብዙሕ ነገር ጽሒፍኩም ኣለኹ ብሓደለ ዘድሊ ነገር ግን እንታይ ሓደ እሱ ኸመን ክርስቶስ ክግለጽ ክርስቶስ ተኽገብር ክግለጽ ኣሜን ክርስቶስ ክግለጽ ጥራይ ዘድልየካ ብሓደለ ሓወይ ብዛዕባ ናይ ዓሳ ዛረብ ነይሩ ኣብ ኣብነት ማለት እቶም ኣብቲ ናይ ዮርዳኖስ ዝነበሩ ዓሳሲ ኤክዚጀሲስ ከተጽንዑ ከለኻ ማለት እዩ ተጽንዑ ከለኻ ሓደ ካብቲ ትረኽቦ እቶም ኣብኡ ዘለዎ ዓይነት ዓሌት ዓሳ ናይ ለይቲ ጥራዮም ዝተሓዙ ናይ ቀትሪ ክትሕዞም ኣይትኽእልና ምክንያቱ ዓይንቶም ንብርሃን ዝያዳ ከብል ዝኽእል ስለ ብርሃን ክደጉሖም ስለ ዝኽእል ኣብ ሶሪ ዓይንቶም ስለ ዝፃወር ዝያዳ ብርሃን ስለ ዝፃወር ናይ ንጎ ክትሓዙ ይክእሉን ናይ ምሸት ጥራይኻ ክትገፍፍ ትኽእል ጴጥሮስ ምስቶም ናቱ መታዓይቱ ሙሉእ ለይቲ ክደክም ከሎ መዓስ ከም ዝግፈፍ ጠፊእዎ ኣይኮነ ብናይ በዓል ዓሳ ሞያ ገፋፍ ዓሳ ሞያ ናይ ምሸት እንታይ ዝገብር እንቶም ዓሳት እዮም ክትረኽቦም ተኾይንካ ናይ ምሸት ጥራይኻ ክትገፈፍ ትኽእል ጎይታ ተተገሊጹኻ ናይ ምሸት ጥራይ ዝርከብ መዓስ ትረኽቦ ኣብዘይ ሰዓቱ ትረኽቦ ኣብዘይ ቦትኡ ብሓደለ ስለዚ እንታይ እዩ ዘድልየና ብሩኻት ተስፋ ኣምላኽ ክግለጽ እዩ ዘድልየካ ተስፋ ኣምላኽ እቲ ኣብ ክርስቶስ ተጠቕሊሉ ዘሎ ተስፋ ኣምላኽ ንሱ ኣብ ህይወትካ እንታይ ክኸውን ህያው ክኸውን እዩ ዘድልየካ መገድኻ ብዘሎ ሽዑ እንታይ ክኸውን ይጅምር ናይ ክርስቶስ ክብሪ ክኸውን ይጅምር ምክንያቱ ናይ ክርስቶስ ክብሪ ዝተንከፎ ዘበለ እንታይ ናይ ክርስቶስ ህላውነት ዝተንከፎ ዘበለ ኣብዚ ምድሪ እዚ ከስልጥ ኣብዚ ምድሪ እዚ ውፅኢታዊ ክኸውን ናይ ግድን ኣንተ ወይ እንታይ ኢለኩም ተስፋ ኣምላኽ ዝመልአ ሰብ ውፅኢታዊ ምክንያቱ እዚ ተስፋ እዚ ናብ ምንታይ ስለ ዘብፅሓካ ናብ ክብሪ ኣምላኽ ስለ ዘብፅሓካ ክብሪ ኣምላኽ ዝተንከፎ ሰብ ኩሉ ነገር ንዑ እንታይ at the right time at the right place ኢየሱስ ጎይታ ኣሜን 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 ስለዚ ተስፋ ኣምላኽ ኣብ ክርስቶስ ተቐመጠ ተስፋ ኣምላኽ እዚ ካብ መጀመርታ ዝገበሮ ግብሪ እዚ እንታይ ክገብረና ክርዳእና ሎም መዓልቲ እንታይ ይገብር ጸልየልኩም ማለት ኢየሱስ ጎይታ ኣምላኽ ምሳና ኣሜን ኢየሱስ ጎይታ ክብሪ ነዚ ጎይታ እዚ ይኹን ሃሌሉያ ኣምላኽ ምሳና ሃሌሉያ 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 yes ሃሌሉያ